دوستای گل و نازنین، سلام. امید که کلگی شم جور و تیار و صحتمند باشین. مو آقای محمدی همکارم امروز امدیم ده میدان هوایی جاغوری، خط رنوی شه که شمو مینگرین. دوستا، اینجا یک از طیارای قوای هوایی کشور، یعنی قوای اردو، نشست و خلبانایش رفته به خاطر غذا خوردن. می‌خواستیم قد ازو چند کلمه گپ داشته باشیم راجع به میدان هوایی و انجینیرش هم نبود دیگه که مو خصوصیت میدان هوایی رو پرسان می‌کردیم و چه وقت جور شده و چقدر مصرف شده و دوباره چقدر انکشاف پیدا نه. به خاطر ازی که نبود، او معلومات باشه بخش دیگه دوستا. و یا مو معطل میشیم تا که پیلوتا که ده غذا خورده رفته ده هتل، او هم بر بگرده بایه اینجا و قنجغه ازو هم که چند کلمه گپ بگیم. میگین دوستا، خط رنوی میدان هواییه. تقریبا در اول که افتتاح شد یک دشت بود و تقریبا 300 متر بود. بعد انکشاف پیدا کرد 1200 متر و فعلا هم انکشاف پیدا کرده. از 1200 متر هم خط رنوی گذشته، کار اسفالت شی منده، به خاطر ازی که چهار طرف از میدان هوایی یک کمی دیوار حیاط شی منده و بعد کارای دیگه شی. تپه ره که می‌بینین قرار تپه آو شنه و خط رنوی ازی هم پخته شنه، یعنی قیرریزی شنه و بعد از او مورد استفاده بلده دوستا و مسافرین که از داخل و خارج کشور میه قرار بگیره. خو یاسین جان، دوربین خو بیر رو اینی طرف. همو سالون انتظار شی هم که به کمک دوستا یا قومایی که ده استرالیا ساخته میشه، ای سالون انتظاره. اینی را دوستا به هزینه 10,000 دلار یا 18,000 دلار بنظرم گفت، سالون انتظار شه جور کده که از بودجه خود جوانا بوده که از کشورهای اروپایی، استرالیا، از اینجا کمک شده و همچنان یک تعداد کارهای دیگه ازی منده که امید است امسال نوی 1400 هم تکمیل شنه، یعنی جور شده و ای میدان هوایی به بهره برداری سپرده شده و کل مسافرین که از داخل و خارج میه مستقیم ده کابل و از کابل مستقیم بایم ده جاغوری و دیگه هیچ گونه مشکلات ده مسیر رو بلده مسافرین انشالله پیش نیه. خب دوستای گل، چیز که شمو می‌بینین یک از طیارای قوای هوایی کشور که اینجی نشسته و امروز و حالا مو منتظری که دو پیلوت که رفته و بایه قد ازو یک سری صحبت داشته باشیم و فکر کنم که ده اینجی ماهانه یا دو ماه پاس یک رقم از این پرواز میه میشه، نه؟ نه. ده اینجی نشسته و جوانای یا عسکرایی که می‌گردیم، عسکرای به خاطر محافظت از طیاره اینجی امده تا که خلبانای شی بایه و طیاره دوباره پرواز کنه. این قسمت پیش که می‌بینین دوستا، قراره که امی تپه هم آو شنه، این تپه هم آو شنه و میدان هوایی انکشاف پیدا کنه به طرف شرق. خب، موریم از سر تپه یک گزارش. سه. شما یک دفعه خودی طیاره رو هم بگو. یه هم تصویری میدان هوایی از سر از تپه که قرار تپه رو بال کنه، 100 متر طرف شرق این میدان هم کار شونه. خب، یه کس موریم؟ نه، مو قد ازی هر دو پیلوت یک مصاحبه کنی، یک ویدیو بگیری. باش که چند نمیشه. انجینیر گفتیم پیشتر. این میدان تا پای از تپه ره پیش مره. خب، قانون اینا بیده. کشورا که خدا ده حساب کمک چند حساب کده. آره بابا، 10,000 دلار یک بلوک صرف میشه. نمیشه؟ از جیغ توی لالی؟ معلم، بریم. کم کم ببریم. بریم. بریم که پیلوتو آمد. اگر چی می‌کنن، طیاره مشکل نیست. ما یک بس طیاره گرفتیم. دوستای عزیز، مو قرار بود که قدی هر دو پیلوت صاحبا گپ بزنیم، به خاطر نزاکت امنیتی که بود اونا حاضر به این نشدن. واقعا گپ از وام درسته و یا دی طیاره در حال پرواز کردن و پیلوتایش هم آمده. هر دو پیلوت آمده داخل طیاره، می‌خوای طیاره‌ش روشن شده و در حال پرواز و یک تعداد دوستای دیگه هم از اینجا جاوری قرار بود قد ازینا بره و یا هم شما می‌نگرین دیگه که آمادگی پرواز. مو آقای محمدی صاحب هم از او طرف موریم، از دورتر ویدیو می‌گیریم که از اینجا طرف معلم. پیشتر بریم که امو طرف یا امی طرف سر طرف ببریم. چطور؟ صبر که یک چالان کنن تا ای گرمه تا دیگه ما ایستو موقعیت جور منیم، خب؟ باز نفر 2 ساعت کس منتظر تو هستم. بیا بالا. زمین از او یکم چیز یک هفته نیشته. معلم، یک دقیقه. نه نه نه، اون در واقع کار نداره. خب دوستای گل، شما می‌نگرین طیاره در حال همو تا آماده شده که می‌خواد پرواز کنه و بره به طرف کابل. و از پیلوت صاحبان هم می‌بینه که آمادگی را آهسته آهسته می‌گیره که پرواز حرکت بده به طرف کابل. ما سو قرق موری میشه که حرکت کرد اینجا بگیری، زو طرف. خب، دیگه با اجازه. خدا حافظ. خدا حافظ. با امان خدا. یاسین، ببر. پاکتیک سوره شدم برادر، امی که یک باز جای که باد بود نه، کم کماوام کد، امید که بیجاز که سرشه میمد، ما با پدرش ندرافت دیگه دزمی. خدا رسی ده کابل داشتم، گوش موشایم پیچ کرد. امی نفریار سر می‌کردم، دان شور می‌خورد، دیگه توره مورش نمیشنویدم، فقط دان شور می‌خورد. پشت سرش خوبتره باز. مار بازی ده از این گرفتیم که شوی گوشت جان مال. ما گرم می‌زد، ها؟ دان شور می‌خورد. جوری؟ بخیر، خیرت. قیل شو. فیلم برداری کدوم. بره خداحافظ، تو بخیر بری. رفت. یک نفر مسافر الکی.